إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جمن جمن مرن تو پاک رب ساڈا کھاندا پیندا نہ غیر کلام کردا دیندا روزی رکھدا نہیں روزے نہ نماز پیسی صبح شام پڑھدا ایک وظیفہ رل کے نال ساڈے ذل جلال والے کرام کردا قسم رب دی رب ساڈے نال ہر دم جناب محمد دے گھروں دا سلام پڑھدا جدوں پڑھا کروں میں صاحب التاج والمراج والبراج واللام صاحب التاج صاحب التاج محمد صاحب التاج يا محمد صاحب التاج يا محمد لکھت چوی ہزار وچوں صاحب تاج صاحب التاج والمراج والبراق واللم دافع البلاء والوباء والقحط والمرض واللم صاحب التاج صاحب التاج صاحب التاج صاحب التاج صاحب التاج والمراج والبراق واللم دافع البلاء والوباء والقحط والمرض واللم اسمه مكتوب مرفوع مشفوع منقوص في اللوح والقلم سيد العرب واللجم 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 سیدا طاہرہ مطاہرہ صدیقہ کبرا معظمہ
Masuma, Razia, Zakia, Arifa, Abida, Sajida, Makhduma, Muazma, Masuma. Hazrat Amina, Hazrat Amina, God me let her, or they can get the head in the game. Yes, I get the man, the man, the man, the man, the man, سارے نبی کرتے تھے نعرہ سواری کی طرف کر کے اشارہ وہ سید لال بابا لگم وہ ہے سید لال بابا لگم جس وہو مقدس مؤطر مطہر منور فی البیت والحرم شمس الدوحہ بدر دجا صدر لولا نور الہدا قافل والا مصبح ظلم کر پوجا سجنا سورت دی کر پوجا سجنا سورت دی اے سورت اللہ محدود بھی ہے ہر صورت وچ موجود بھی ہے نل بردہ آپ درود بھی ہے صورت کا پجاری اللہ ہے جب بڑا درود مسار سرکار کی کچھ پوری ہے نل بردہ آپ درود بھی ہے صورت کا پجاری اللہ ہے نل بردہ اولائک علیہم صلوات من ربہم و رحمت و اولائک ہم المہتدون درود آل محمد کی وہ فضیلت ہے درود آل محمد کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے جمیل شیم جمیل شیم جمیل شیم شفیع الامم صاحب الجود والکرم واللہ واسمہ وجبریل خادمہ والبراق ورقبہ والمراج سفرہ وسدرۃ المنتہا مقامہ وقاب قوسین مطلوبہ والمطلوب مقصوده والمقصود موجوده على سدرة المنتهى مقامه وقاب قوسین مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده موجوده محمد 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 موجوده
Muhammad maujood ho sone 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 Muhammad jidhar dekhta hu jahan dekhta Muhammad maujood ho Sone Muhammad maujood ho ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਜਨਵਰੀ ਦੀ 16 ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ ਕਿਉਂ ਜੀ 15 ਹੀ ਆ ਚਲੋ ਮੇਰੇ ਸਾਹਿਬ ਨੇ ਕੋਲ 16 ਦਾ ਵੀ ਰੱਖ ਦਿਆ ਤੇ ਕੰਮ ਆ ਬੰਦ ਕਰ ਦੋ ਲੈਟਸ ਲਾਇਆ ਦਾ ਅੱਛਾ ਲੋ ਅੱਲਾ ਕਰੇ ਹੋਣੀ ਹੈ ਨਾ ਅੱਜ ਖੈਰ ਦੀ ਹੋਵੇ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ 2-3 ਮਹੀਨੇ ਇਹਦੇ ਕੋਈ ਪੈਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਨੂੰ ਆਖੀਏ ਉਹ ਜਿਹੜੀ ਮਹਿਫਲ ਹੋਈ ਸੀ ਉਹ ਮਹਿਫਲ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਹੈ ਤੇ ਆਖੇਗਾ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਉਦੋਂ ਹਾਲੇ ਦੁਨੀਆ ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਜਦੋਂ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੇ ਉੱਤੇ ਹਾਥੀਆਂ ਦੀ ਫੌਜ ਨੇ ਹਮਲਾ ਕੀਤਾ ਨਾ ਉਦੋਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਾਹਰੀਅਤ ਵਿੱਚ ਆਮਦ ਨਹੀਂ ਸੀ ਬਾਤਨ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਸਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਰਿਹਾ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਅਲਮ ਤਰ ਕੈਫ ਫਾਲ ਰੱਬੁਕ ਬੇ ਸਹਾਬ ਫੀਲ ਰਜੀ ਮਾਨਾ ਸੁਣ ਲਓ ਇਹ ਵੀ ਜ਼ਹਿਨ ਚ ਰੱਖਣਾ ਕਿ ਸਰਕਾਰ ਦੀ ਆਮਦ ਨਹੀਂ ਹੋਈ ਤੇ ਜ਼ਰਾ ਕੋ ਮਾਨੇ ਵਾਲ ਵੀ ਗੱਲ ਕਰਨਾ ਕਿਲਾ ਫਰਮਾਦਾ ਕਿਆ ਮਹਿਬੂਬ ਕਿਆ ਮਹਿਬੂਬ ਤੁਮਨੇ ਦੇਖਾ ਨਹੀਂ ਕਿ ਮੈਨੇ ਹਾਥੀ ਵਾਲੋ ਕੇ ਸਾਥ ਕਿਆ ਸਲੂਕ ਕੀਆ ਤੇ ਤੇ ਉਹਨੂੰ ਆਖੀ ਦਾ ਤੁਮਨੇ ਦੇਖਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮੌਜੂਦ ਹੋ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਫੋਲਾਂ ਜਿਹੜੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਮੈਂ ਫੋਲਾਂ ਜਿਹੜੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਮੈਂ ਜਿਹੜੇ ਸਬਕ ਪੜ੍ਹ ਮੈਂ ਜਿਹੜੇ ਵਰਕਾ ਫੋਲਦਾ ਕਰਗੌਰ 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 ਜ਼ਰਾ ਦਿਲ ਮੇ ਕੁਛ ਦਿਲ ਵਗਰੀ ਹੋਗੀ ਯੇ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਖਾਲੀ
ਹੈ